البحث عن الهدوء. सुकून की तलाश। खालिद शहर के वस्त में एक छोटे से अपार्टमेंट में रहता है। يسكن خالد في شقة صغيرة في وسط المدينة. يسكن خالد في شقة صغيرة في وسط المدينة. يسكن वो रहता है। يسكن خالد خالد في मैं في شقة apartment, flat, شقة صغيرة छोटी صغيرة وسط वस्त दरमियान وسط مدينة شهر, مدينة يسكن خالد في شقة صغيرة في وسط المدينة. शहर बहुत पुरशोर है और इसमें जिंदगी तेज है। المدينة صاخبة جدا والحياة فيها سريعة. المدينة صاخبة جدا والحياة فيها سريعة. صاخبة पुरशोर صاخبة جدا बहुत جدا و और و حياة जिंदगी حياة فيها اسمه فيها سريعة تيز سريعة. المدينة صاخبة جدا والحياة فيها سريعة. खालिद हर रोज कंप्यूटर के सामने तवील घंटों तक काम करता है। يعمل خالد كل يوم أمام الحاسوب لساعات طويلة. يعمل خالد كل يوم أمام الحاسوب لساعات طويلة. يعمل वो काम करता है। يعمل كل हर तमाम كل يوم दिन يوم أمام सामने أمام حاسوب कंप्यूटर حاسوب لي के लिए तक لي ساعة घंटे घड़ियां ساعة طويلة लंबी طويلة. يعمل خالد كل يوم أمام الحاسوب لساعات طويلة. वो थकन महसूस करता है और इसे आराम की जरूरत है। هو يشعر بالتعب ويحتاج إلى راحة. هو يشعر بالتعب ويحتاج إلى راحة. هو वो هو يشعر वो महसूस करता है। يشعر تعب थकन تعب يحتاج वो जरूरत रखता है। يحتاج إلى की तरफ إلى راحة आराम راحة. هو يشعر بالتعب ويحتاج إلى راحة. हफ्ते के इख्तिताम की छठी वीक एंड
में खालिद अपनी गाड़ी में सवार हुआ और गांव चला गया. في عطلة النهاية ركب خالد سيارته وذهب إلى القرية. في عطلة النهاية ركب خالد سيارته وذهب إلى القرية. عطلة छुट्टी عطلة. نهاية اختتام. نهاية. ركب वो सवार हुआ. ركب. سيارة गाड़ी. سيارة. ذهب. वो गया ذهب. قرية. गांव قرية. في عطلة النهاية ركب خالد سيارته وذهب إلى القرية. वहाँ दरख्त सब्ज हैं और हवा साफ सुथरी है. هناك الأشجار خضراء والهواء نقي. هناك الأشجار خضراء والهواء نقي. هناك. وहाँ. هناك. أشجار. درخت. أشجار. خضراء. سبز. خضراء. هواء. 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 نقي. صاف سترة. نقي. هناك الأشجار خضراء والهواء نقي. वो एक बड़े दरख्त के नीचे बैठा और एक मुफीद किताब पढ़ी. جلس تحت شجرة كبيرة وقرأ كتابا مفيدا. جلس تحت شجرة كبيرة وقرأ كتابا مفيدا. جلس. वो बैठा. جلس. تحت. नीचे. تحت. شجرة. درخت. شجرة. كبيرة. बड़ी. كبيرة. قرأ. इसने पढ़ा. قرأ. كتاب. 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 مفيد. فائدة مفيد. جلس تحت شجرة كبيرة وقرأ كتابا مفيدا. खालिद अपना स्मार्टफोन भूल गया और सुकून यानी खामोशी से लुत्फ अंदोज हुआ. نسي خالد هاتفه الذكي واستمتع بالهدوء. نسي خالد هاتفه الذكي واستمتع بالهدوء. نسي. वो भूल गया. نسي. هاتف. فون. هاتف. ذكي. ذهين. سمارت. ذكي. استمتع. इसने लुत्फ उठाया. استمتع. هدوء. سكون. خاموشي. هدوء. نسي خالد هاتفه الذكي واستمتع بالهدوء. खालिद ने कहा, फितरत कितनी खूबसूरत है. अब मैं खुश हूं. قال خالد, ما أجمل الطبيعة. الآن أنا مسرور. قال خالد, ما أجمل الطبيعة. الآن أنا مسرور. قال. इसने कहा. قال. ما. क्या. ما. أجمل. ज़्यादा खूबसूरत.
أجمل. طبيعة. فترة. طبيعة. الآن. أب. الآن. أنا. أي. أنا. مسرور. خش. مسرور. قال خالد: ما أجمل الطبيعة. الآن أنا مسرور. वो एक नई चिश्ती यानी ताजगी के साथ अपने घर वापस लौटा. رجع إلى بيته بنشاط جديد. رجع إلى بيته بنشاط جديد. رجع. वो वापस लौटा. رجع. بيت. घर. بيت. نشاط. चिश्ती. सरगर्मी. نشاط. جديد. नया. جديد. رجع إلى بيته بنشاط جديد.